أني نقول لي من بابنا نزارب دلنا والدي سلازي إذا نقرأت إذا أخمي جرنا نتحازون تدعينا تعودنا بابنا يتصحف تدعينا يو أبرومي معرف عصر تخزارب كله بزعبا وانجيل ممسكار ويدما بزعبا وانجيل مبصح يزارب سلازلو يو إمنت كمسمعي يلون بري قال دبها البعندار أسو أمن تا إنت دعينا ومزراب الله أبصحف الله بخلو نقرأت سجلتي مالتي سلازي مسمع خنبلن كلنا نصحف زي ملكت غيرنا انتي نغبرو انت اينو سدو مصحف قدس كزاربنا كله اب قرنطوس معرف 15 بزعبا تنساي موتان حواري باولوس كزارب كله خمزيلو نخونتو امينكم انت زي كونكم سي يلو حقمش كمتي اتهم صحفات انتي زغبرو زبلو حقي نخونتو انتي كونكم تدي كونكم امينكم تزي كونكم هجي خم بتن زارو وديلو دلو نو أمتي توم صحفات زبلوه كريستوس موته تقبره أبسال سيت مع التقاتنس نمتى حجيم تسأله مسرتنا إمنا تدعيلنا نبار قال نمتى بتصحف ملك عزارة بالله عليه سلازي إذا بتصحف كخون خل وإذا تنقرنا كخون خل بقنا بزعباتي تايد بحال هرمونوتكس بفلاي كأخن بتخريستيان سلسته مهرنا ودو سوسان شدشتن مصحفتي تقوننا زبحال نغرات سلسته وهبنا تزعابه مسرت قال اوتون انتخونو بدنغرونا بتوهبتاتنا يصغاتن بيت يخونو خالوت نغرات بمولو ممزنيوم قال املاغي تدلا على ግን እንታይ እንተዳይልና መጽሐፍ ቅዱስ ባሊ አሜን ዶ ዝገሊያቶም ጸልይ መጽሐፍ ይሎም ድዛርቦ ንሱ ትዳዓበ ነገራት كالوت بمولهم بينهم دحالفون تدايلنا ملكيعهم ممزنيهم بمنتا انت دايلنا بزي قال زيو مالتي دزربولنا دوهاونا قال يكونوا مالتي كاو وصان تدا خوينهم اين قبلهم لينا مالتي بزخونه غنا تزعابه مس اغزابير زرخبنا تا انت دايلنا مبار ما اخلاينا امنت نحنان اتي هلاو منفساو اكل دلو اغزابيرن نسو باندار اسو نسو تزاربو منغراتن بمولهم بامنت كراخونا زخلو مسو حبرت كهلونا زخل مبار ما اخلاي من انت دايلنا قالي آمين سلازي امنات بعر كم انت يلو امنات كم اسمعي يلو እግዚአብሔር መስክ ነቃሊ እግዚአብሔር ያ ነግሮክ አብገለ ጊዜ በደሆነ ጋጣም ተዛሪብ ያለው ከመጀመርታ ደሃን ከመሰረት ሞንምጻ አዳም ኮወደቁን ኮለው ወይ ደግሞ አዳምን ሔዋንን ኮወድቁን ኮለው ስለምንታይ ኦሞዲቆም ንዝብል ሕቶ አብስተፈላሊ ስብከታትን ምህሮን ብስተፈላሊ ነገራ ሰሚዕናዮ አሎና ግን እንተ ዳሪኢኹሞ በምንታይ ኦሞዲቆም እንተ ዳይልና በምክንያት ዘይምእማኖም ምክንያቱ እምነት ካመስማዕ ስለዝኾነ አምላኽ ዘይርአ ስለዝኾነ አምላኽና አዳምን ሔዋንን ናብ ኩንነት መሰምጾም بمسرته أملاخ سلزي الرئة بأكل بعين تسقوا من أملاخ هاي رأيون مغنيات متحف قدس كنقرنا قوله ولا حدا زرعيو يلن انت دايلو أدام من بعلونا أملاخ هاي رأيون أي الرئين سلزقنا مالد داي دايو أملاخ جيرون انت دايلنا كده هيوهم قال هيوهم تسفاتات هيوهم انت دا نتقالت انت دا حل يمو كونو زلوهم كنت انت دا نتقال زي حل يمو ما خقاتهم زخيل كنت تزاريبهم مالد ስለዚህ ሰይጣን መጪ ኹዛረቦም ኮሎን ታይሎም እግዚአብሔር እንታይሉ አዚዙኩም መስበሎም እቲ ዝበሎም በትክክል ምስ ነገርዎ ኖ ይሎ እግዚአብሔር ኮሙ ከይትኾኑ አይንትኩም ከአኺሪ ክፈታ ስለዚህ ደለይ እንበር ነታ ክትሞት ይኹም ዝበሎምሲ ኮተሞት ማ አምላኽ ዚያ ሐሲሎ ይሎም ማለት ቃል በኋላ ከማይ ትብልኛ ብጌጋ ካይትረዱኒ አምላኽ ሐሳዊ ማለት አይኮንኩ እንድዛረብ ደለኹ ታይ ማለተውም ባል ማአምላኽ አብዚያ ነገራት እዚያ በትክክል አይ ነገርናን ኢሎም ክንዲነቲ ቃል እግዚአብሔር ዝተዛረቦም ዘአምኑ ማብ እምነት ዘጸንዑ ነቲ ሰይጣን ዝተዛረቦም ነገራት ግን አሚኖም ማለት ስለዚህ ድማ lack of faith ናይ መጀመርታ ውድቀት እንተዳሪ ኢናየም ባል አብ እምነት ደውደይ ይባል نتي እግዚአብሔር ዝተዛረቦም ቃል የስ እግዚአብሔር ተዛሪቡ እግዚአብሔር አይሕሱን አብደ ሐራይ ከመጽይና ክንሪና አይሕሱን ስለዚህ እነሱ ዝተዛረቦ ሐቂ ክብሉ ስለዚህ ካሉ ምስቲ ሰይጣን ዝበሎም ነገራት ከአ ነቲ እግዚአብሔር ዝበሎም ነገራት እንታይ ስለዝገበርዎ አወዳዲሮም ነቲ ሰይጣን ዝበሎም ነገራት ስለዚ አሞኑ እዮም እንታይ ኮይኖም ተዳይልና እዚ ሕጂ አብ ዓለምና ደሎ ኩሉ ጭራህ ምራህ ውጽኢት ናይ ምንታይ ተዳይልና ውጽኢት ናይ ዘይመማን 4 ነጥብ نايم تاي وتسيدي
ውጤት ናይ ዘይምእማን ሳዕቤኒ ሓደ ጊዜ ኣብ ምድርና ብኩሉ ነገራት ኣብ ኩሉ ጽላታት ናይ ህይወት ዘጋጥሙና ዘይንደልዮም ነገራት ብሙሉኦም እዚ ኩሉ ነገራት እንታይ እንተዳይልና ውጤት ናይ ዘይምእማን ሰብ ድበሃል ነገራት ምእማን ባር ቀንዲ ኣገዳሲ ነገራት ንመን ኢኻ ተኣምኖ ነቲ ዝተዘርበልካ ከምኡ እዩ ኢልካ ተኣምን ስጋዕ መወዳእታ ከዓ እንታይ ትገብር እንተዳይልና ትጸንዕ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ለይቲ እምነትካ ንጎኻ ሳህልኻ 10 ኣውታር ብዘለዎ ንስምካ ምዝማር ጥዑም እዩ ሓቂ እምነት ታበይ ይደድልየካ እንተዳይልና ኣብቲ ፈተና ጽንኩር ዝበሃል ነገራት ኣብቲ ለይቲ ዝበሃል ኣብቲ ከውታ ኣብኡ እምነት ደድልየካ እምነት ክትፍተን ኮላ ምሽ ሓቂ ኣብኣይኮ መጽናዕ ተድልየካ ማለት That's why ኮዩ በቀዳማ በሐለፈ ጊዜ ነገርኩም ነራ ሐዋርያ ጳውሎስ ናይ መወዳእታ ጉዕዙኡ ወዲኡ ኣብዝዛው ዝመሉ ዝነበረ ጊዜን ሰዓታትን ዝተዛረቦ ጽቡቕ ገድሊ እምነት ተጋዲለ ጉያይ ወዲኤ ምክንያቱ ቶም ኣብ ኩሉ ጽላታት ናይ ህይወት ዘጋጥምዎ ዝነበሩ ቡድሆታት ብሙሉኡ እንታይ እዮም ተዳይልና አንጻር እምነት እዩ ኣብዛ ምድር እዚኣ ዘጋጥሙና ዘበሉ ቡድሆታት ብሙሉኦም እንታይ እዮም ተዳይልና አንጻር እቲ ንሕና ኣሚንናዮ ዘለና እምነት That's why ካተረዲኹም እንለኹም ኣብቲ ጽንኩር ከውታ ዝበሃል ነገራት እኳ ንእግዚአብሔር ክንኣምኖ ዝግባአና እግዚአብሔር ዝእመን ኣምላኽ ቃሉ እሙን እዩ ማጋላባዶስ ሃሌሉያ ቃሉ እሙን እዩ ኣብናይ እምነት መስርሕ ቃል ድበሃል ነገራት ኣብ ኣምላኽ ጥራሕ ኣይኮነን ድርከብ ቃል ድበሃል ነገራት ኣብ ሰብ ንርከብ ዳስ ወይ ሓደ ጊዜ እግዚአብሔር ክዛረብ እንከሎ ብኣፍ በልዓም ኣቢሉ ኣብ ዳሕራይ ክንመጽና ክንሪኦ ከለና ምስ ናይ ቃል ናይ ሰብ ኣተሓሒዙ ወይ ድማ ብምውድዳር እግዚአብሔር ተዛሪቡ ደሎ ሰብ ክዛረበካ ከሎ ተረዲኹም እንለኹም ንዘይኮነ ነገራት ወይ ድማ ንነዘይ ገበሮ ግን ክገብረልካ ዘለዎ ነገራት እንድሕር ተዛሪብካ ንክገብረልካ እንታይ ኢኻ ትገብሮ እንተዳይልና ተኣምኖ ኢኻ ሓቂ ናብ ኩንነት ንዘይመፀ ነገራት ንዝሃበካ ምስኡ ደለካ ሪሌሽንሺፕ ብዛዕባ እቲ ጉዳይ እንታይ እንተዳይልና ናይ እምነት ጉዳይ እንታይ እዩ ሕጂ ንኽልቴኻ ብዛዕባ እዚ ድባህለልካ ደሎ ወይ ድማ ድዝረበልካ ደሎ ደራኽበካ ደሎ ጉዳይ እንታይ እንተዳይልና እምበኣር ቃል እዩ ንሰብ ንኽትኣምኖ ሓደ ጊዜ ምስክርነቱ የድልየካ ምስክርነቱ እንታይ ይደድልየካ እንተዳይልና እምበኣር እሙን ምዃኑ ረይኹም ኣለኹም ሓደ ጊዜ ሰብ ናብ ስራሕ ከኣቱ ከሎ መሰነይታ ወረቐት ወይ ድማ ሪኮመንዴሽን ዘድልዮ ስለምንታይ እንተዳይልና ትመሰነይታ ወረቐት ብዛዕባ እንታይ እዩ ዝምስክር እንተዳይልና እሙን ምዃኑ እዩ ዝምስክር ምክንያቱ ቶም ኣብ ቅድሚኡ ደስሕዎ ዝነበሩ ሰራሕተኛታት ብዛዕባ እቲ ንሱ ዝነበሮ ህይወት ወይ ድማ ኣካይዳ ዝምስክርዎ እንታይ እንተዳይልና ዝረኣይዎ ነገራት ስለ ዘለዎም ኣብ ምንታይ ኣብ ሰዓቱ ምሰባት ደለዎ ዝምድና ኣብ እሙንነቱ ኣብ ኩሉ ነገራት እዚ ገሊኡ ሓቂ ኸውን ይኽእል ገሊኡ ሓቂ ከይኸውን ይኽእል ብዛዕባቲ ሓፈሻዊ ቀንዲ ዓላማ ናይ ሪኮመንዴሽን የድዛረብ ደለኹ እምበር ኩሉ ሪኮመንዴሽን ኩሉ መሰነይታ ወረቐት ሓቂ ማለተይ ኣይኮንኩን ግን እቲ ዓላማ ናይ መሰነይታ ወረቐት የድዛረብ ደለኹ እንታይ እዮም ድብሉ እንተዳይልና እዚ ሰብ እዚ እሙን እዩ ኣብ ጊዜኡ እሙን እዩ ምሰባት ጽቡቕ ዝኾነ ሕብረትን ዝምድናን ዘለዎ ክሰርሕ ይኽእል እዩ ጻዕራም ድብሉ ነገራት ብሙሉኦም ይጽሕፈልካ ማለት እቲ ድቕበለካ ደሎ ካምፓኒ ሽዑኡ እንታይ ይገብር ተዳይልና ነቲ ኣሚኑ እዩ ዝቕበለካ ማለት ስለዚ እቲ ጽሑፍ ብዛዕባኻ እንታይ ዝገብር ተዳይልና ዝምስክር ገሊኦም ብትኽክል ስለ ዝረኣዩኻ ከምኡ ስለ ዝኾነ ካይዳኻ ከምኡ ስለ ዝኾነ ኣነባብራኻ እዮም ዝምስክሩ ገሊኡ ደይቀንዕናኻ ክህሉ ይኽእል እዩ ኣብ ናይ ሰብ ነገር ስለ ዝኾነ ማለት ቃል እግዚአብሔር ግን እንታይ ዝኾነ እንተዳይልና ዝተፈተነ ተኸሊዑ ዝወፀ እሙንነቱ ዘረጋገፀ እዩ ምእንቲ እዚ ሐዋርያ ጳውሎስ ክዛረብ ከሎ እሙን ቃል እዩ ኢሉ እንታይ እዩ እሙን ቃል እሙን ቃል ማለት እንታይ ማለት ኣይኮነን እንተዳይልና እመኖሞ ትራይ ኤንድ ኢረር ኣይኮነን ወይ ድማ ፈትኖ ዳሕራይ እሙን እንተዳ ኮይንልካ እሙን ይትብሎ እሙን እንተዳ ደይ ኮይንልካ እሙን ኣይኮነን ትብሎ ደይ ኮነሲ ቃል እግዚአብሔር አቲ ኤኒ ኮንዲሽን እሙንነቱ ዘረጋገፀ አሜን እዚ ጽሑፍ እዚ እሙን ይድብልዳል ክልተ ጊዜ ተጠቂሷላ ሐዋርያ ጳውሎስ ጢሞቴዎስ ክዛረብ ከሎ
حنتي أمون قاليو مس أنتم موتنا مس أدم أبي هوت كنبرينا إلو تزاري بقوله مالت هذا جزء هذا كوا معرك إبسكوبوس أنت تمنى تبو إيمنى الله تقال أنت إلو أمونيو بعد نقال جزء أبي هير كم زلوا أميننا نأتي بزعبا جزء أبي هير بزعبا جزء أبي هير استزربلنا نجاراتن بين تسجانا زي رأنا يو جزء أبي هير ذهبنا تسفاتاتن بمول زرزرهم زنبرنا نجارات بخمين أنا أمنو أنت رأينا بعرف قالوا تزريب الناس اللي زلوا بقالوا مسرتين أنا أمنو بتغكل دم تزرب قال خون زلوا جزء حل يخون لمثال زعبيا نجارات زح جزء أبزام مدرسي آخر نبرن كلنا أبتز حلفة هاي تزير نجار نتسفاز قبارو نجار رجس مقباري زبل حسابات كنرين كلنا أزيو دست بلني كل جزء خزارة بلوز دللي نجارات هالو تسفاز قبرنا يو نجارات حد حموش زخون تعيشنا نهرنا كاب كل تخزارة اتقدام انت دايلنا هذا سب الناي قد اتنفتوه كير أنا يو زعمنا يو مصر أنا يو دماني بزين قر حقوس نحقوسه قد يسوع كريستوس انتاي كنقبرينا كنرينا آمين دو إذا قال انتايو أموني بقول أترى سليدا سب إذن خروج لنا جيزي من الباش لازم أوعى قالوا زي فتسم كوينو أي سمعنا خمت بيتروس تزري بدو لقلي أتوم زبلوه تسفى متعاتو دا أبيالو كل خمت زلوا إزلوا إلهم ناب قال إذا خدوا خم وما يدغنوا انتاي يسوع كريستوس كمتيو برجت اتزمت كمتيو أي كدون جند مايو ناي تسفى قالوا انتايو أمونيو ما انتزم بعد ما تحف قدس كزارب كله اتحجي كيراهم تأمنوا ودلهم مسرعهم بزي نجر حقوس انت هتقبريهم كل نجارات كوداي إذا عرفت زي أنت بيس لازلنا إذا عرفت زي أقول لك زي خصبة خلوا مغنياتو تزعبي تسفاني كريستيان سلازغن زي ما أخل سلازلات الناين أتعاقي بنمبر مسجل سبات أبي وعلى مسجل سبات تكونس مسكولات ناورجي أبي يوم بقولنا قال أين فعلتنا هذا تسفاز أخا خبرنا نجارات كن سلازل مهمتنا يسوع كريستوس آمين أتز تزربق على انتاين بارتر أيلنا حكي كالخات بوتان بعلو مالتي أين أي بوتا تعب قدس كزاربنا خلو يرساليم تبهيل هذا ناي سلام بوتا مالتي شجار دبحال زي بالله أجرجر زبحال زي بالله هو كد بحال زي بالله زي أبير مسكن بعدها ما حدا سوا هاي كزارب كله 50 كل سب نموت فرحي مبزحته نموت زفرح جن دحر موت انتاي كم زلوا سلا زي فلدي تأماني خا نموت زفرح دحر كوينو دحر موت انتاي كم زلوا سلا زي سمع زي كونسي بدحر موت انتاي كم زلوا كونفينس سلا زي كوني رتع سلا زي بقولي هذا حد بز تفلالي نجارات نسخان موتن ناي صدري في اللي كله كان كله أبو إمنت كاتفتنا بفلاي كم يرتراويان أبز تفلالي وخناتكم حليف ناس لزلنا أنا هم حليف الله أي بحكي أمنت كاتفتنا أبو مالتي أبزاقي زيزيا من الواش كم سبز رأيو خا نجارات حدار غيركا وبفلاي كأولاد وليد كان تدأخونكا ناتاتهم نجارات تدأدي كوينو مخادكا جن دحرموت رجعتني أنت ويد ما كونفيس نبي خير خون دبل نجارات أنت ده ترى ركا خوينو جن جنا أي أمن كان الله خامل ذكرني أبزنا ورا لخناتات نايمود أتاخناتات بتبقى متسوع 20 سال ساي ورا تسوع ناو أتسوع وخمس لزخل إيد زارب دلهم هذا ناو أبزنا برنا له جيزين ساعتاتن نايمود أتابع بفلاي بزنا يو عشان عفز نبرنا له جيزين ساعتاتن الآن ندار بعثين يروان كبير برد، أوكي؟ already كنزل نيرونا مزلا هذا عبي باللي شالو بتعمي بوزح نجار سيف سلت قبر مالتي صبغ استراتيجي أي بحكي نقولكم ده الله ساعة بوليتيكا هزارة بيلاقي كون كده أي كون بينس الحق النت هالله ده هراي حيلتات كله موت يوم كبير برد كله تسحبه عن دار بعث برتات بملؤ تنين دار بعث دبها الكيدو ده هراي شعو هذا نحن برس لزينا على هذا سب كويد ما خلت السب سلسة سب عن تبرت حزوم أو كل لهم سجع مشت دخون دتسلمت مغنيات قطوات أنت داقت كوين كان على شعاع بفلا أنا أما أخل كم سب
أنا موتن نايس صدري في اللي زنبرت ناجزين ساعتين يوت إلى فتيمة حسوبكم شعو مالك نبي حكي إنه أقول لكم دلهم من ياتو والحال هيلن كله نلبي زت أنا نعوز نبرة نجارات جن شعو مس حد حاول تراخيمنا مالتي تعمس فوتو حاوي نفع زمارية لحراش شعو نساتهم لاس اللي أصل زخنو نفتوش تخاطو خلو أو حنت تابع أنا نسون تراخيمنا مالتي نسوم كأتو نحنا هنوت مالتي ولا حد يقول لهم تطويلنا بحنسات علينا أجوه تواهل كسر حاجة إذا ذكرى مالتي هلا مويتنا أنا بقيتين أنا خير وأنا أتابع كلمة هنا موت يدلو أبحكها لبي صنعني يرى شو أحد رأي جواركم تحسن النجارات يا بالليل ما تحسبوا قلة يا بالليل مالتي بيتسبت رأي حاسب مالتي Are we convinced that much? أبزع مدرزي زلوا نعيو وانجيلن نروحها سباتن تدعي تتأكيمنا له قال ترفيه بولون تزمت خمتي ويد ما نحنا خن كيدينا أتتسفاقنا له آمين إزي يتزعبه انتاين تسفانا سلام انتاين تدعي لنا قال إجزاء بهير سلستزربلنا قال إجزاء بهير أمون سلزغنا حقي سلازخونه دما قال እግዚአብሔር نقال እግዚአብሔር ክሳخን ድዚ ክንአምኖ ተዳኺ ኢልና ጽኑዕ ይልብና እግዚአብሔር መስከን ኣብ ድኾነ ኩነታት ስለዚ ታዛዓበየት እምባር نقال እግዚአብሔር ከም ቃል እግዚአብሔር ጌርካ መቀባለ አሜን መጽሐፍ ቅዱስና ሓደ ጊዜን ሰብ ተስሎንቄ ሐዋርያ ጳውሎስ ክዛረብ ከሎ ነቲ ቃል كم قال أملاخ مبر كم قال سبجيركم سلزي تقبلكمه أباخاتكم تاي قبر عليلو يعيالو حجاب أود الدرايون كم قال أملاخ مبر كم قال سبجيركم سلزي تقبلكمه دبلال نقال أملاخ نقال سبنا وداد يرود زار بولو دولو سلمن تاي ينتدعي لنبار قال سب كم يجمر تاي እግዚአብሔር نسب فترة خلو كم ملكعون كم مسلم جيرو سلز فترة قدمو ودكت ملكعن بحرنا እግዚአብሔር ስለስ ነበሮ ሰብ እሙን ይኔሩ አበፈጣጥሩ ኢለ እዛምን ድሕሪ ውድቀት ዘሎ ነገራት ታሪኽ ይዛረብ ስለ ዘሎ ግን ሰብ ድሕሪ ውድቀት ግን እንታይ እንተዳይልና ወይ ኮራፕት ዲዩ ወይ ካ ሓደ ጊዜ ኻኒ እና ደለየን ኮሎ ኩነታት ዲዩ ክስታይ ኮይንዎ ኻኒ ንድበሎ ነገራት ካ ይገብር ይኽእል እዩ በብዙሕ ሸነኻት እዩ ኻትሪኦ ማለት አምላኽ ግና ከይጠልም ሰብ አይኮነ ከይሕሱ ወዲ ሰብ አይኮነ ነቲ ዝበሎስ أي قبرون دوين نتستزاربوه أي فتش that's why ينبعر مسب زودادرو دول هذا جيزة سبات تسفحي بومهم زي أمنا سلز غنو ترح دي كوناسي من الواش كنا تاسل زي تعمم اتزبلوا نجارات كي قبروا لكم يقول اليوم هذا جيزة دمات الله ما سلز غنو تزبلوا نجارات كي قبروا لكم يقول اليوم مغنياتو دحرود كتسب كرابت سلز غنا مالتي أملاخجن أملاخي نتز تزاربوا نجارات انت يقبرني أي تعلم أب قالوا زتزربلنا زبله كله كم قال እግዚአብሔር ጌርና خن أمنون تداخلنا كم قال سب زي كونه قال سب تاين تدايلنا هذا جيزة كم قالوا سب كونه خالي هذا جيزة كن كي كونه خالي نتدي مخانو بوزح من قد إنها نريو نتو مخانو جن بلش أصل زلوني أملاخ بحر مخانو إنها نريو مالت نتدي مخانو جن ويسنفنو ويدخامو ويحتياتو ويكا قال لخنا تاي تعامون لنا كندم دمون خالينا مالت هاجر سلام أملاخ جنا كنا تات سلزي تعمو نزت زهرة نجارات أنت يجبرني كم زي عندي أخوينات إن تاخذ نتات أيبلني نزت زهرة نجارات أنت يزجبري زجبر أملاخي هذا جزء نزح حسابات زي عم تصحب قدسنا أنت داري نايو كم زي بالحسابات نركبينا أبزهلك إثران سلستن فقد عسرته وتشعته أملاخ كي يحسوا سبع يكونني تري ولهم كي تعست ما ود سبع يكونني نسوز بلوس أي قبرندو زتزاربوه أي فتسموندو تتاريخ تنتدارينا يو أمعرف عسرته تشعته زهلوك تزاري ودلو تاي انتدايلنا بلعام بلغ نبلعام تصويعو نسرائيلاو يعني انتاي قبر الليل وانتدايلنا رقم الليل تاريخ حزوني رقم الليل نمن كروغمو نسرائيل
እስራኤል ከአኪዳን ዘለዎ ህዝቢ ሕጂ ሓንሳ እግዚአብሔር ኪዳን እንተ አቲሉ ንሰብ እግዚአብሔር እንታይ ይገብርኒ እንተ ዳይልና ንስተዛረቦ ነገራት አይጠልምኒ በልዓም ማለት እንታይ እንተ ዳይልና ሓደ እስራኤላዊ ኮነ ካብ ሞዓብ ማለት ከአኒ ሎጥ ካብ እንታይ ድበሃል ምስወፀ ካብታ በኽሩ ጓሉ ዝወለዶ እዩ ተረዲኹም እንለኹም እስራኤላዊ ኮነ ስለዚህ ባላቁን እስራኤላዊ ኮነን በልዓሙን እስራኤላዊ ኮነን ናይ አምላኽ ነቢ ኮነን ማለት ግና ነቢ ናታቶም ስለዝነበረ ጸዊዑ ንእስራኤላውያን ክረግመሉ ምስተዛረቦ ዳሕራይ ሽዑ ክረግመሉ ኢሉ ወፂ ማለት ክረግመሉ ኢሉ ምስ ወፀ ግና አምላኽ ተጓኒፍዎ ማለት ታሪኮም ይድብለና አምላኽ እንታይ ገበሮ ተጓነፎ ይብለና አምላኽ ምስተጓነፎ ሽዑ በትክክል ናቱ መንነት እግዚአብሔር እንታይ ገይርዎ እንተ ዳይልና ተዛሪቦ ታይልዎ እግዚአብሔር ከይሕሱ ሰብ አይኮነ ከይጣዓስካ ወድ ሰብ አይኮነ ስለዚህ እግዚአብሔር መሪቅዎ እዩ ይልዎ እግዚአብሔር ንዝመረቆ እንታይ አይገብሮን ይልዎነ አይረግሞን ስለዚህ እግዚአብሔር ትዝበለና እግዚአብሔር ተዛረበና አብ ቃሉ ተብሂልልና ደሎ ቃል እግዚአብሔር እሙን ስለዝኾነ እግዚአብሔር ከም ሰብ ስለዘይኮነ እንታይ ክንገብራለና እንተ ዳይልና ንቃሉ ቃል እግዚአብሔር ከም ናይ ቃል አምላኽ ጌርና እንበር ከም ቃል ሰብ ይኸውን ዶ ይኸውን እንዳበልና አይንጠራጠሩ ቃል እግዚአብሔር እንታይ እንተ ዳይልና حق አሜን ስለዚህ ተዛዓበ መንገድ ነው አምላኽ ባር ናዓናና አምላኽን ነታ አምላኽ ዝተዛረበና ነገራት ናብ ኩውንነት ዘይመፀ ምስ አምላኽ ባዕንዳር ኡሱን ምስቶም ናብ ኩውንነት ዘይመፁ አምላኽ ተዛሪብልና ደሎ ሕብረት ንገብረሉ መንገዲ እንታይ እንተ ዳይልና ባርት ማእኸላይ ቃሉ ቃል እግዚአብሔር ከም ቃል እግዚአብሔር ጌርና ከነአምኖ ኮለና ከይተጠራጠርና ክንቀበሎን ኮለና ከይተጠራጠርና ክንቀበሎ ጥራሕ ደይኮነ ሃኒ ኣብ ድኾነ ኩነታት ከይተጠራጠርና ክንጸንዕ እንኮለና ማንያዶ ሓደ ጊዜ እምነት ምፍታን እምነትኩም ዶ ተጻሒፉላ ሐቀ ያ ፕሊስ ሰማን ምፍታን እምነትኩም እንታይ ማለት ምፍታን እምነትኩም እምነት ትፍተንያ ማለት ሐቀ እምነት አበይ አትፍተን ተዳይልና እንባር ብጽንኩር ኩነታት ከውን ኮሎ ያ አብዛ ጊዜ እዚ አሕጅታ ምጽናዕ ተድሊ ማለት እምነት ክትፍተን ኮላ እምነት መቅባልን ኣብ እምነት ምጽናዕን ክልቲ በበይኒ ማለት እምነት ዝኾነ ቃል አሚንካ ተረዲኹም እንለኹም እምነት መሐስካ ሽዑ እምነት ኣብ ትፍተነሉ ጊዜን ሰዓታትን ምጽናዕ ዘድልየካ ግን ማዕረኽ እንደ ኮንቪንስድ ምዃንካ ወይ ድማ ማዕረኽ እንደ ኣብ ተቀርት ምህላውካ እዩ ማለት አሜን ስለዚህ ቃል እግዚአብሔር ዘይልወጥ መንሽንኮም አይሎ ለጥየቶስ ከዛረበ ሁለፍታ ሆነታት ኮታ አይዲሎ ተቃል ኡሙኒ መስወሎስ እንታይ ይሎ ሙሱ እንተ ሞትና ሙሱ በህይወት ከነብሪና ይሎ ሐቀይምሽ ተተዓገስና ድማ እንታ ክንገብሪና ይሎ ከነግሲና ይሎ እንታ ከሐድናዩ ከኸደናዩ ይሎ እንታ ጠለምናዩ ግና ንሱ ኡሙን ኮይኒ ይዝነብርሞ ንገዛ ርሶ ጠልም አይኮነሉን ይይ ዳይዱ ለደሎ ንጥሜት ወሰር አይልና እንባር ሙት ይዱ ለደሎ ማለት ፈተና ችግር ገለመለ እንዲደሎ ሽዑ ኣብቲ ጊዜቲ መራሒ ሙኻንታ ሐዋርያ ጳውሎስ ተዛሪቡ ዋደሎ ሓደ ማዕርቅ ኤጲስቆጶስ እንተደለ ጽቦ ይምን ያለው ይልዋደሎ ምስትናይቲ ጊዜቲ መራሒ ሙኻን ምድላይ ማለት ንመስዋዕቲ ቀዳማይ ሙኻን ማለት መራሒ ሙኻን ማለት ሓላፉ ሙኻን ማለት አይኮነን አዳታይ ወኒ ፓስተር حلاف مخان አይኮነ መራح مخان አይኮነ አፍቲ ጊዜ ታይ ማለት مخان ማለት እዩ ተዳይልና ኩሎም ሽግር አጋጢሞም ክስታኽ ጎብር ሆለውሲ ንስኻ ግን ፈርስት አቬይላብል مخان ማለት ነዚ ነገራት እዚ ትደሊ እንተ ዳኾንካ ጽቡቕ ተመኒ ካድብሎ ደሎ ንቆሙ እዩ ስለዚህ እምባር እንታይ ኢልዎ እንተ ሞትና እቲ ቃል ኡሙን ስለዝኾነ ሙት ይድብሎ ደሎ ዋይ ምክንያቱ ተቃል ተዛሪቡ ይትንሳኤ ድበሃል አሉ ኢሉ ተዛሪቡ ስለዘሎ ህያው ክትከውን ይኻ እሞኖ ክትሞት ኮለኻሲ ድሕሩ ሞት ከንተ ያለው አይትበል እንተ ሞትና ሙሱ በህይወት ክንነብሪና ተብሂሉ ለሞ ሙሱ ሙት በህይወት ክትነብሪ ይኻ ይድብሎ ደሎ ማለት ስለዚህ ኣብዚ አያታብ እምነት ምጽናዕ ተድልየካ ማለት ቃል እግዚአብሔር ታዩ ሐቂ በመክንያት እምነት ኣብ ዝተፈላልየ ጊዜ በስተፈላልየ ኩነታት ተሐልፍ ይኻ ብዙሕ ኩነታት ከዓ ሓሊፍና ስለዘለና ማለት
قال እግዚአብሔር ምስ እምነት ተተሓሓዘ ኣብ እምነት ምጽናዕ ተተሓሓዘ ነገራት ክሰብ كله ጥዑም ኣብ ናብራክ ነብሮ ከለኻ ግን ቃል እግዚአብሔር ጥዑም ኣይኮነን ተስፋ ስለ ዘለዎ ይጥዑም አሜን كم ديلو ودلو أبسكيل كزارب كله تاجنسلت مصحف وسد مو بلعيا مسولو تايلو وسدكم مو بلع خوايلو شباب عفي كم معرض عملت أب كبدي جنان تاي قبرتيلو مررتيلو حكي إرمياس كوميلو نقالات كام سرقوا كو بلع خو قال بسم كات سمي يمو قالات كحقو سين في السهل بين كونني إلو بمغنيات تزحازو نقرات بمغنيات تتزاربوز نبر نقرات جن بزح شجرن مكران مسورو لو جن انتاي يلون تدايلنا بعد باشحر ابغند اسيروم ناب صبر خوردو بزح مكر كم ارمياس جيرو فتناز حلف يلن ناي مكران نبي تباهيل يزفلت ارمياس شعو عشرات ابيلو دي خزارب كله واغزابير طبر كان تطبركو دما يلو حيل كان احمد كان دما يلو قال كا معلت ملا ملاغصن مصارف نخونه انلو يلو أيناي تعمراف 15 معراف فقد 16 نقالات كام سرقوا كو بلعخو بسمكاته سمي يمو حغوسين فسحل بين كونن يزبولو مالتي طعم سلا زخونه قال كتولعو خلا نبرو خلاخا ግን ዋጋ حتى ما قال ابادوس شعون دايلو بدحر دقيم بسمكا هاي